السلام عليكم، كي دايرين؟ بخير، هانيين، كي دايرين؟ مع الصحه، كلشي مزيان. المهم عطلت عليكم فيديوهات، راني ما كنتش مساليه، هذا هو المشكل اللي كاين. اليوم جبت لكم واحد الطريقه ديال الكاسباتشو، هذا زوين. تيديروه الصبريون بزاف تيشربوه دابا في هذا الحال بارد عندنا. المهم غادي نقول حتى بالعربيه بالصبريونيه حيت الناس طالبيني عليه. عندنا جوج خيارات، عندنا كيلو ديال المطيشه هذه بلديه، عندنا 3 الفلفلات، جوج حمرين وحده خضراء، عندنا جوج بصلات، ها هما جوج بصلات. الكامله فاش غنطحنوه وهنا فين غنصفيوه. عندنا واحد 3 العواشق ديال الخل، هذا راه فيتامين زوين. عندنا زيت العود، واحد 3 العواشق ولا 4 ديال زيت العود، ماشي مشكل. زيت العود، شويه الملح، البزار، الا كاين الثومه ديك الفريش، حيت ما كايناش عندي درت هذه، غندير غير شويه. المهم من الاحسن الثومه الاخرى. المهم غير تنقول. وعندنا واحد جوج كيسان كبار ديال الماء. وعندنا الماء انا غادي نقول لكم لحقاش الماء باش بارد. غادي دابا نسبليكي بالاسبانيونيه. Tenemos un kilo de tomate buena, es roja. Tenemos 2 apio, 2 cebolla, 2 pimiento roja, una pimienta verde. Tenemos poco de sal, poco de picante, un poquito, vinagre, 3 o 4 cucharadas, depende de la gente que te gustó. Tenemos 4 o 5 cucharadas de aceite. Tenemos poco de ajo y agua. Ahora cuando yo cortarlo, la medida de agua luego después. Ajo mejor natural. Como yo no tengo natural, hago esto de polvo. Mejor natural. Vale, ahora vamos a trabajar. Ahora yo corta todo كل هويه. دابا انا غنقطع كلشي هنا في هاد الجميله هادي. غنقطع كلشي. مطيشه ما غاديش تنقيوها، ديروها هكاك. طوماطي سين كي طالع البيال كون بيال. Ahora cortamos todo esto. Apio sin piel. Tomate sí, pero apio no. الخيار نديروه بلا نقيوه، نحيدو ليه الجلده ديالو، بالاسبانيونيه البيال وبالعربيه الجلده. دابا نقطع كلشي هادشي اللي هو ديك الثومه اللي ما كايناش ديك سميتها. المهم ما عليناش. طوماطي كورطالا كوالكير كوسا كيرين نو باسا نادا. المطيشه تقطعوها كيما قطعتوها حيت هادشي كله غادي تطحن. كيطلع سولامنتي لا كابيسا ديال الريبه. حيدوا لها غير الراس ديالها ديال الفوق، صافي وقطعوها كيما قطعتوها كورطالا كومو كيرين. Ahora yo hago aceite. Dos, 3, 4, 5, 6. Vinagre. Yo doy la medida de 2, 3, 4.
picante, cada uno su gusto. Poco picante, ¿no? Un poco de picante, sal, un poco de sal. No sé. No me mires a mí, que yo no entiendo. Eso tú. Sí. Poco de sal, depende de la gente, cada uno tiene gusto. Un poco de ajo, yo digo ajo mejor y fresco. Como no tiene, ahora la medida de agua. Un vaso, 2, 3, 4, 5. Espérate un momento porque falta-me un pan. Un trozo de pan. Yo no ponía. No pongas mucho. Hacemos 2 trocitos de pan. Un poco de pan. Puede hacerlo por la noche, toda la noche así, y mañana triturarlo. Como yo quería hacerlo ahora al momento, no pasa nada. Ahora yo termino el tomate que falta y triturarlo y luego otra vez pasamos como عاود طحنتو باش ما نصدعكمش في الماكينه. عاود طحنتو غنصفيه. Ahora está triturado. No quiero que moleste a la gente, ما بغيتش نصدعكم. قلت لكم راه درت فيه الخبز بالعربيه، راه ما قلتهاش. واحد الطرف ديال الخبز هذا راه زوين للصحه، زوين للقلب، الدم، راه مخير هذا الصبليون. دابا راه ما تيفوتهم الصيف، ديما عندهم هنايا موجود، ديما زوين تتشربوه. اللي بغى ياكل قبل ما تاكلوا تديروا كويسات هكا، تتحطهم هما الاولين قبل الماكله، راه مخير. hacemos así, sacamos todo esto que sacamos todo esto. دابا غادي نحيد كل شيء هذا، غادي نصفيه كامل ومن بعد غادي نرجع لكم. ahora para escudriñarlo todo, luego para el final como está. Ahora yo he hecho, ¿ves? Es muy bueno para circulación, por el corazón, por todo. Muy bueno. Pero a ti sabes que yo tengo que ir a comer. Un poquito. Mira tan bueno, muy bueno. راه تيجي زوين. هانتوما دايره قوريه، انا صايبته وعطيته لا تشربوا. يا como estás? Está bueno. Es bueno. Sí. Wow. Es muy bueno. Pasa por allí. يا الله. ¿Están bien? No, es muy bueno y bueno para corazón, para circulación, por todo. ¿Uno y ella? Sí. Mira, ahora es una española, ahora yo he hecho, yo aprovecho para hacerlo por... yo también me tomarlo cuando tengo calor. أنا تنشربو ملي تيكون الصاد بحال ما هكا، تنعمر قرعة تنديرها Falta sal. falta sal, خصها قالتك شويه الملحه. No pasa nada el sal, cada uno su gusto.
Esto que tenemos con el vídeo de hoy, y muchas gracias por todo, porque es bueno, y hacerlo por sus padres también es muy bueno, ¿no, Yaya? Muy bueno. Es para sus padres, es muy bueno. Yaya, ¿cómo va? ¿Bueno o no? Muy bueno. Muy bueno. ¿Escuchas? Porque ya te gusta mucho. Vale, muchas gracias por todo. شكرا لكل شيء. اللي عجبو الفيديو دير لايك. سمحوا لي حيت انا ما كنتش مساليه ومرونه شويه، هذاك الشيء علاش ما خرجتش الفيديوهات، راه من الفك تنخرج نهار ونهار لا. دابا انا غادي نبقى ندير الفيديوهات. شجعوني باللي لايك، واللي ما تابوناش يتابونا، وشكرا للجميع. السلام عليكم. Gracias por todo.